توسان محبت نه ٿئي ها ته اڄ هي حالت به نه ٿئي ها. هاڻي هي سياري مند جون سورن واريون راتيون به نه ٿيون گذرن. سڪ تنهنجي سڄڻ گهٽجي ئي نه ٿي. خبر ناهي ڇو تو پنهنجو پيار وساري ڇڏيو آ. تو ته چيو هو. آئون تنهنجو پهريون ۽ آخري پيار آهيان. تو محبت ۾ مون سان وفا جا وچن ڪيا هئا. ڪڏهن به ڪهڙي حال ۾ بيوفائي نه ڪنديس تو چيو هيو. ڇا تنهنجا اهي قول قرار قسم سڀ ڪوڙا هئا؟ پر نه جاني، نه آئون توکي بيوفا هرگز نه چوندس. شايد تون مجبورين جي ڄار ۾ وڪوڙيل آهين. جڏهن مون کي هڏڪي لڳندي آ. ته آئون سمجهي ويندو آهيان ته تو مون کي سڪ مان ساريو آهي. تون جڏهن خواب نگر جي واديء ۾ ايندو آهين ته مون کي وڇڙڻ جو احساس ويتر وڌيڪ ستائيندو آهي. خواب ته خواب ئي هوندا آهن. جيون جي سفر ۾ جدائيء جون ڀوڳنائون من کي مرڻ جهڙو ڪري ڇڏينديون آهن. جدائيء کان پوء محبت وڌي ويندي آهي. جاني! تنهنجي وڇوڙي کان پوء منهنجي اندر جا احساس تنهنجي خيالن سان زنده آهن. الائي ڇو باوجود گهڻي ڪوشش جي به توکي مون کي تون مون کان وسري نه سگهيو آهين. مڃان ٿو ته هي ظالم سماج پاڻ ٻنهي کي ملڻ نه ڏيندو. پر دل ته چري آهي نه، سا ته توکي نه ٿي وساري. وقت ڏسي، حالتون ڏسي، پاڻ سان گڏجي گهڻي تمنا ڪيان ٿو، پر پوء به نه پلي نه پلي دل پيار کان ڪين پلي، هاڻي فقط تنهنجي يادن جي سهاري جيئان پيو. منهنجي هي درد ڀري ڪٿا اگر تنهنجي سندر سماعتن تائين پهچي ته پوء فقط هڪ وار مون سان قرب جا قدم ڀري ضرور ملي وڃجانء. ها ضرور ملي وڃجانء.